راؤ صاحب، میں جو غلط ہاں تہاݙیاں نظراں وچ، مینوں غلط بݨا کے ݙسو، تے میرے وعدے مینوں میرے منہ تے میرا چن سمجھا کے ݙسو۔ تے ڳلاں کنڈ پچھے ہر کوئی کر لیندا ہے، سچ کول بہا کے ݙسو۔ او میں وی درد قرآن تے ہتھ رکھداں، سونہہ تسی وی چا کے ݙسو۔ میاں صاحب، مینوں خادم سمجھ کے لئی وتے آؤ، مالک نیک ستاریاں دا۔ تے لجپال تاں رحم دے عادی ہوندے، نپی وتیاں ہتھ ناکاریاں دا۔ تے میں فخر دے نال غلام سدائیاں، تساں نکیاں وݙیاں ساریاں دا۔ او تینوں غیر دے سنگ اچ رنگ لڳ ڳئے، کے بݨسی قسمت ماریاں دا۔ راجہ صاحب، میری نال شریکاں شرط ہنے، نبھے ویلے دی لڄ رکھیائے چا۔ تے جیڑھا جیڑھے سہی پر جٹ دا جٹ، ہتھاں جڑیاں ول وکھیائے چا۔ تے میرا قاصد لے پیغام آسی، اونوں جی آیاں آکھیائے چا۔ اوئے اڄ خط یاسین دا لے لویا ہے، اڳاں نہ پڑھیا ہے، سٹیا ہے چا۔ مرزا جنید صاحب، بھئی رب ضامن دے کے مکر ڳیا ہے، میرا یار وپار دا کوڑا ہے۔ تے ڳلاں نہ کر کوڑا ہو ویسیں، ہر عہد وقار دا کوڑا ہے۔ تے سارا ملک خدا دا آہدا ہے، ٻیلی توں ابرار دا کوڑا ہے۔ او ایݙا توں گامن سچیار نہ بݨ، توں تاں سارے شہر دا کوڑا ہے۔ حاجی صاحب، شالا اڳلے سڄݨ ناراض نہ ہونی، مینوں بے شک سڄݨ بݨا نہیں۔ تے جیویں لڳدے اکھ نی منیاں کر، اعتراض کسے دے چا نہیں۔ تے میرے وس اچ نہیں، میں ٻہوں مجبور ہاں، مینوں نت اے لفظ سݨا نہیں۔ او بے قیمتی درد نوں ویندیاں کر، او قیمتی سڄݨ کھڑا نہیں۔ میاں صاحب، توں جو کول وی ہیں تے مل نہوں سڳدا، اکا انج نہ رعیت بھلائی کر۔ سردار غریب رعایا دا، کجھ ویکھ کے ملک تے شاہی کر۔ تے قربان جناب دے روجھیاں توں، نری کیتی نہ دل آئی کر۔ او ایݙے ہجر دے بھار ابرار چوا نہیں، بھیڑا کدی کدی شکل وکھائی کر۔ میرا چھوڑ ونڄݨ ڳل بھیڑی اے، کر پیار میرے تے شک نہیں۔ تے میرا بالکل کوئی نہیں دنیا تے، ایݙا جھاٻی مار توں حق نہیں۔ تے تیرے شہر دی بدل فضا ڳئی اے، انجے کوڑیاں قسماں پھک نہیں۔ او سارا جڳ یاسین دی عزت کریندا ہے، توئیں سڄݨ دی پوندی تک نہیں۔